ها جيئن ته مان هن وقت چونڊڪي ۾ موجود آهيان. هي ريگستاني علائقو آهي ۽ هن ريگستاني علائقي ۾ هتي اسان جي سگهڙن جي ڪچهري آهي ٿوري دير ۾ شروع ٿيندي ته ان ۾ ڪجهه جوڳي فقير به آيا آهن ۽ هي استاد راڻو فقير جيڪو معنيٰ نانگن جو استاد ليکيو ويندو آهي سو نانگن جو استاد آ ته هن سان ٿوري ڪچهري حال احوال ڪيائون ته هاڻي اهو ٻڌائجو هينئر عمر توهان جي گهڻي آ؟ عمر منهنجي 60 سال آ. 60 سال هاڻي اهو ٻڌايو ته سنڌ ۾ ڪهڙا ڪهڙا نانگ آهن معنيٰ موجود؟ سنڌ ۾ سائين ڪاريئر نانگ، ڪاريئرن جا نسل ٿئي ٿا. ڪاريئر معنيٰ اصيل ڪاريئر، پليئر ڪاريئر، پدم ڪاريئر، ڌوڙ ڪاريئر، معنيٰ اصيل، پدم، پاڙي اهي سڀ ڪاريئر جا ئي قسم آهن. قسم آهي، سنڌ ۾ آهي. اڇا. هي سنڌ ۾. ڪاريئر معنيٰ سنڌ جو نانگ آهي. ڪاريئر معنيٰ سنڌ جو نانگ آهي. اڇا. ۽ جيڪي ٻيو پهاڙي علائقي ۾ به ڪاريئر ٿئي ٿو. اڇا اڇا. پر اهو ٿئي ٿو هڪڙو گڍو. اڇا. ٻيو ٿئي ٿو پدم پاڙي. اڇا. هو پهاڙ جي علائقي جو آهي. گڍو ۽ پدم. پدم پاڙي. پدم پهاڙي. ها. اهو پدم ڇا ننڍڙو ٿيندو آهي ڇا؟ هو پدم سائين ننڍڙو ٿيندو آهي. اڇا. ها پدم معنيٰ جيڪي سفيد ڪلر جو ٿيندو آهي. اهو جهمپ ته نه ڏيندو آهي نه؟ ها جهمپ معنيٰ اهو جهمپ وارو ٻيو بلا هن کي چوندا گهوڙيال. ها. اهو گهوڙيال بلا معنيٰ جيڪي اڏامي ۾ ڌڪ هڻندي آهي. ها. جهپ هڻي چڙهي گهوڙي ماڻهو کي کائي. معنيٰ اڏامندي ته ناهي معنيٰ اها جهپ هڻندي. جهمپ هڻندي آهي. جهپ هڻندي آهي معنيٰ چڙهي گهوڙي ماڻهو کي. اڇا اهو ٻڌاء ته ڇا اها وڻ تي ويهندي آهي ڇا؟ ها هي وڻ تي به ويهي ٿي. اڇا. هي گهر جي اندر جيڪي آ گهر جي مٿان ڇپرن ۾ اتي به ويهي ٿي. اڇا اڇا. ها سائين. هاڻي اهو مون کي ٻڌاء ته جيڪا لنڊي بلا آهي. جي سائين. ڇو چوندا آهن ته اها بي پيري آ، استادن کي به نه مڃيندي آ، پنهنجي مرشد کي به هٿيون ڏنگ هنيائين، انهي جي باري ۾ ٻڌاء. سائين اهي لڊي بلا جيڪي آهي بلان جا نسل هڪ سو 72 بلان جا قسم آ. اڇا. هڪ سو 72 بلان جا قسم آ انهي ۾ هي لنڊي بلا گوگي چوهاڻ کي کاڌو. اڇا جيڪو. گوگو چوهاڻ هنن جو مرشد هو. نانگن جو. ذات بلا جو مرشد هو. اڇا. پوء گوگي چوهاڻ کي ڪياڙي ۾ ڌڪايو جتي گوگي چوهاڻ جي نظر پوندي زهر ختم ٿي ويندو هو. اڇا. پوء هن ڪياڙي ۾ ڌڪ هنيو. جاتي معنيٰ نظر هن جي نه نظر نه پوي. پوء گوگي چوڻ هن کي بد دعا ڏني ته وڃ لنڊي، واڇر، کپر اهي ٽيئي ڀيڻون آ. هي صلاح ۾ هئي. پوء هنن کي بد دعا ڏني گوگي چوهاڻ چي وڃ لنڊي، کپر، واڇر توکي الله سائين جو ڏانوڻ آهي تون سڌي ڪونه هلندي ۽ جتي هاري ڏسندا اتي توکي موچڙي کان ماريندا. هاڻي هي سڌي ڪونه هلي بي پيري آ. هي خاص ڪري رستي جي مٿان ٿي ويهي. هي چوندا آهن نه شل لنڊيء تي پير پوي. پير پوي. مايون ويچاريون سڀاڳي چوي ٿي ڪه الله ڪري سل ڪري تون جيڪو لنڊي تي پير پوي. اهي بد دعائون جيڪي اهو ڏينديون آ. معنيٰ لنڊي جيڪا آهي پير پوڻ کان سوا ڏنگ نه هڻندي آ يا. پير پوڻ کان سوا ڏنگ ڪونه هڻندي ڇا ته هن جي مڍي مٿي ڪونه ٿئي. اڇا. هن جي پاسي ۾ ڪڏهن هليو ويندو ته به هن جي مڍي پوي ڪونه. اڇا. انهي جي ڪري هن جي ڀر ۾ جا مٿي اچي ويو ته پوء هو ڏنگ هڻندي. اڇا. ها اهي لنڊي جو قسم آهي. اڇا هاڻي اهو مون کي ٻڌاء ته واسينگ جيڪو آ. جي. واسينگ. جي واسينگ نانگ آ اهو ڦونڪ ڏيندو آ. ڦونڪ. ها ڦونڪ کا معنيٰ جيڪي وڻ ٽڻ سڙي پوندو. اڇا. ماڻهو به مري پوندو آ انهي کي چوندا واسينگ نانگ. ان جي معنيٰ. انهي ۾ پارس مڻ ٿيندي آ. اڇا. انهي ۾ مڻ ٿيندي آ. ڪهڙو به نانگ، بلا، ٽومي، سومي، ڪارو، ڪٻرو، جھوڙ، پدم، سڪ، چور، وڇ، لنڊي، کپر، گھوڙيال، ڪنڀارو، هڻ، کڻ، ڪهڙو به بلا کائي وڃي ان جي مٿي رکندي ته پنجن منٽن ۾ ماڻهو ٺيڪ ٿي ويندو. مڻ. مڻ. اها زهر چوسي ٿي وٺي. زهر چوسي ٿي. هو ڌڪ هڻ کا مٿي ڏنگ جي مٿان رکڻو پوندو ته هو زهر چوسي وٺندي آ. ان کي چوندا پارس مڻ. اڇا پارس. ها هاڻي اهو مون کي ٻڌايو جي ته ڪهڙا ڪهڙا نانگن جا قسم ختم ٿي رهيا آهن معنيٰ جيڪي تمام ٿورا وڃي بچجا هاڻي نظر ئي نٿا اچن. نظر ئي نٿا اچي. هاڻي اهو ڇا آهي اڳي جهنگ هوندو هو بر هوندو هو آبادي ٿوري هوندي هئي هاڻي آبادي ٿي وئي انهي ۾ جيڪي آهي سو نانگن جا نسل ختم ٿي ويا آهن هاڻي نانگ جيڪي ڇا آهي اصيل ڪاريهر نانگ ريگستان ٿر جي علائقي ۾ اڇا. اتي هلن ٿا. ريگستان ٿر جي علائقي ۾ اصيل ڪاريهر نانگ، اڇا. تليهر نانگ ۽ پدم نانگ جبلن پاڙن ۾ پدم نانگ اڇا. ۽ ٻيو جيڪي پيئڻ ٿيندو آهي سائين پيئڻ اسان جي پاسي مٺي جي علائقي ۾ پيئڻ ٿيندو آهي ها ماڻهو ها. جو ساهه پيئندي آهي. اهو ڇا رات جو ننڊ ۾. رات جو ننڊ ۾ گوگرو لڳي پيو ماڻهو جو ها. پوء سيني جي مٿان چڙهي هن جي وات ۾ معنيٰ وات جو جيڪي ٻاڦ نڪرندي آهي اهو ها پيئندي آهي ها. پوء هن کي زهر وات ۾ هڻي پڇاڙي جو پڇ جو ڌڪ هڻندي اڇا. پوء ماڻهو ڇرڪ ۾ اٿي پوندو زهر ويندو هلو اندر. اڇا. پوء رات رات جو هن جو علاج ٿيو ته ٺيڪ آ، سج اڀري پيو ماڻهو مري ويندو. اڇا. هن کي چوندا پيهڻ. پيهڻ. هاڻي اهو مون کي ٻڌاء ته هينئر جيڪي گهڻا نانگ پايا ٿا وڃن جيڪي معنيٰ هن وقت گهڻا تعداد ۾ آهن اهي ڪهڙا ڪهڙا؟ هاڻي هتي جيڪي آهي ڪاريئر نانگ ريگستان ۾ معنيٰ جيڪي آهي ها. اهي وڌيڪ آ، ڪاريئر تليئر آهي، ها. جهوڙ آهي ها. ۽ معنيٰ جيڪي گڊرو آ. ها. ۽ اصيل ڪاريئر آهي جيڪي پيٽ پٽي ڪارو هينئر به مون وٽ ٻه ٽي جنسون اڇا آهن اڇا اوهان کي سامهون ڏيکاريندوسان اڇا اڇا ۽ ٻيو جيڪي پنهنجو لنڊي آهي ۽ ٻيو جيڪي آهي ڪنڀارو جيڪي آهي اڇا ڳاڙهو ڪنڀارو آهي ۽ ڪوراڙ ڪنڀارو آهي اڇا اهي معنيٰ جيڪي ڪنڀارا اهي جيڪي وڌيڪ هينئر آهن جنسون اهي معنيٰ اهي وڌيڪ آهن اهي وڌيڪ هاڻي هاڻي اهو مون کي ٻڌاء ته ڇا نانگ وڪرو به ٿيندو آهي؟ سائين اهي نانگ جيڪي وڪرو اسايون جوڳي فقير پاڙا هوندا جوڳن جا ها. اسايون ڪنو چير ڪاپڙي. هڪڙا هوندا آهن ڪن پٽ ڪاپٽ اهو ڪاپڙي. اسان ئي آهيون. اڇا اهو ڪن ڪنو چير معنيٰ ڪن چيريل هوندو هي آهي. والو هوندو اسان کي ها. ڪنن ۾ والو اڇا اڇا هوندو. هينئر ڪونهي. اهو ڪنو چير ڪاپڙي اهو وٺي آ والو وجهان. ها نه ها ها. ڪنو چير ڪاپڙي. ها. لطيف سرڪار چيو آ ته جوڳن سڌي ذات ڪي ويس نا وڏهئي، ججهي ڌوڙ لڱن تي ڇتن مجا ڇائي، شاھ عبداللطيف چوي مٽائي وائي ٿو گر کي گڏيا ڪاپڙي. واه واه. اهي ڪنو يا چير هو ڪاپڙي. چوندئي کپر گارو رينسي وڏو وڌي وير، وير. نانگ نه ويندي نڪري تو ڏر مٿي پير، پير. هي تني جو ڍير جن جهوناڳڙهه جلائي ڇڏيو. ها اهو جوناڳڙهه گرنار جا آهيو نه. گرنار جا هوندا. جوناڳڙهه تان گرنار. گرناري فقير آهيو. گرناري فقير. ڪنو اڇا. چير ڪاپڙي گرناري. هاڻي اهو مون کي ٻڌاء ته هي نانگن جو ڏسين ٿو ماڻهن ۾ ڏيڻ به ايترو ڪونهي ته توهان جو گذر سفر ڪيئن هلي؟ سائين اهي هاڻي واقعي ڳالهه اوهان جي صحيح آ اڄڪلهه ماڻهو جو ڏيڻ معنيٰ ڪونهي سخا آهي اها ڪانهي اهو ڪا سخا ڪونهي قدر آهي ناهي. قدر ناهي اهو ڇاجي ڪري قدر سائين هٽي پيو ته فقير گهڻي نسل جا ٿي ويا. اصلين جي جاء تي وري عطائي وري ۽ نقل نقلي جام ٿي ويا. انهن انهن جي ويليو معنيٰ ها وڃائي هاڻي ڇڏي. بلان جا نسل هڪ سو 72 ها. ۽ فقيرن جا نسل هڪ سو 73. اڇا. هاڻي مان توهان کي فقيرن جا نسل به هاڻي ٻڌايان. اهو اهو مون کي ها فقيرن جا نسل ٻڌايو ها پهريون. هاڻي رنگ فقير، ڍنگ فقير، عشق جا مارا فقير، گهر جا تڙيل فقير، مائٽن جا پٽيل فقير، هل معنيٰ. پوليسن جا تپايل فقير، پوليس جا هيروئنسي ها فقير، اڇا. چرسي فقير، موالي فقير، آفيني فقير، ڪانڌڙيو فقير، پوربي فقير، لاهوتي فقير، اوهاڻ فقير، چوهاڻ فقير، گرناري فقير، ڪنوچير، ڪاپڙي فقير، هڏيوار فقير، گرگلا فقير، هاڻي هاڻي پاڙيسا اهو فقير. اهو مون کي ٻڌايو ها. ته توهان جون جيڪي سڱاوتون جا رشتا ٿيندا آهن جي. اهي پاڻ ۾ ئي ٿيندا آهن يا ٻي نک ۾ ڪندا آهيو يا ڪيئن طريقي سان؟ اسان جو جيڪي ڪنوچير سڱاوتي ڪاپڙي جيڪي ها آهن. سڱاپتي اسان جو جيڪي ڪنوچير ڪاپڙين جو پاڙو ٿيندو آهي نه ها. اسان جو انهن پاڙي ۾ ڪندا آهيون. نکن ۾ يا پاڻ ۾ سوٽ ماسا اٿو؟ نه نکن ۾. معنيٰ پري جو رشتو ها هجي پري ويجهو جو نه هجي. رشتو هجي ها. ويجهو جو نه هجي. ويجهي جو. ڪيتري عمر ۾ شادي ڪرائيندا؟ اسان جي عمر ۾ شادي معنيٰ جيڪي معنيٰ آهي. نياڻيء جي ڪيتري عمر ٿئي؟ نياڻي جي معنيٰ 18 سال 19 سال 18 سال. اڇا ٿيندو. هاڻي اهو ٻڌاء ته ڇا گهر توهان کي پنهنجا آهن پڪا وغيره يا توهان جي جهوپڙي آهن توهان لاڏائو فقير آهو؟ نه هاڻي اسان پڪا ويٺا آهيون. اڇا. منهنجو پنهنجو ڳوٺ آهي ڳوٺ مانڌل. اڇا. فدا حسين مري اڇا. ۽ راڻو جوڳي ڪالوني. اڇا اڇا. ها انهي ۾ اسان جي جڳهون پڪي ٺهيل آهي. اڇا. ۽ هاڻي جيڪي اسان جا ڇوڪرا پڙهيا انهن کي ڊيوٽي به آهي. اڇا اڇا. منهنجو ڇوڪرو جيڪي آهي ايم اي ايس ۾ آرمي ۾ به ويري ڊيوٽي گڊ ۾ ويري آهي گڊ زبردست. ۽ آئون پنهنجو بلان جو ٽيچر به آهيان. اڇا. ها جيڪي آئون پنهنجي ليڪچر ڏيندو آهيان. هن ليڪچر ڏيندا آهيو ٽيوشن سينٽر ته نه هلايو اٿو نه؟ ٽيوشن سينٽر ڪونه اڇا هلايوسين. اڇا هاڻي مون کي اهو ٻڌايو ته هي جيڪي به فقير آهن جوڳي ته هاڻي انهن جو مطلب ته ان نانگن کان سوا ٻيو ڌنڌا ڪهڙا ڪن؟ ٻيا ڌنڌا به هينئر معنيٰ کولي ڇڏيا آهي ها ڇو ته پنڻ ڪهڙا هاڻ ڪهڙا؟ گهٽ آهي. هاڻي دڪان معنيٰ هن جو پنڻ تي ڪم ڏسو نه هي مرلي وڄائي معنيٰ نانگ کي ڏيکاري پنهنجو فن ڏيکاري اهو پنڻ ناهي نه اهو ته هڪ آرٽ آ. فن آ. ٺيڪ آ. جي بابا. پر هاڻي معنيٰ هو پنهنجي ڌنڌن کي روزي ڇو ته ان سان ان جي قسمت تبديل نه ٿي سگهي آ نه ٿي ٿئي ڇو ته وڌي پيا گهڻا انهي جي ڪري پوء هاڻ جوڳي فقير پنهنجو پڙهائي ذوالفقار علي معنيٰ ڀٽي اولاد صاحب کي پڙهائين ٿا سڀ. پڙهائين ٿا. اڇا. هاڻي پڙهائين ٿا سڀ پوء ماستر به اسان ۾ آهي ڊاڪٽر به اسان ۾ آهي اڇا. ۽ جيڪي آ سو معنيٰ جيڪي يونيورسٽي تڪ معنيٰ سنڌ يونيورسٽي تڪ اسان جا ڇوڪرا پڙهن. زبردست زبردست معنيٰ اهو اڇا هاڻي به نياڻين کي باقي نه پڙهايو. ها نياڻيون معنيٰ جيڪي اڃا ڪونهي پڙهايون. پر توهان جي دل چئي ٿي ته نياڻين جي به ڏسو اوتري ئي پٽن جيتري آهي. آهي پر نياڻين کي پڙهايون يا توهان ۾ اهو برو سمجهيو ويندو آهي. نياڻين کي به اهو پڙهايون هيون پر معنيٰ اهو پوء پڙهي ڪونه وري اسان ٻئي گهر ڏيون ٿا ته وري اهو اسان جا جوڳي چون ٿا ته اسان پڙهيل آهي اسان تو نانگ مرليون گهمايون ٿا هي پڙهيل آهي اهي الائي ڪٿان آهي ڪيئن آهي پوء انهي جي ڪري معنيٰ جيڪي نياڻين کي معنيٰ سمجهه ٿيندي ويندي پوء پڙهائيندا ويندا. هاڻي اهو مون کي ٻڌاء ته هي جو مثال رشتا وغيره ان ۾ نانگ ڪو ڏاج ۾ يا اهڙيون ڪي شيون ڏيو؟ ها ڏيندا آهيون. ڇا ڇا؟ هاڻي انهي ۾ اصيل نانگ جيڪي آهي اهو اسان ان کي ڏيندا آهيون مرلي هڪڙي جيڪي آهي ٺاهي اها مرلي گهڻي ۾ ٺهي وڃي؟ مرلي ته اها ٺهي ويندي ڇا ۾ ٺهندي؟ ڪدو ۾ ٺهندو آهي ڪارو ڪدو جيڪو مرلي توهان پاڻ ٺاهيو يا اهي وڃي وٺو؟ نه نه اسان پاڻ ٺاهيندا آهيون هي مرلي ٻيو ڪوم ڪونه ٺاهي. نه ٺاهي ها هي اسان جوڳي ٺاهيندا فقط جيڪي جوڳي مرلي مان ڪهڙا ڪهڙا سر نڪرن ٿا؟ مرلي ۾ ست ۽ ڇا اهو ڦوڪ جو ساز آهي ان ۾ زور ڏيڻو پوندو آهي؟ جي ها هاڻي اهي هن مرلي ۾ ست سر آهي. اڇا. ستن سرن واري مرلي آهي. اڇا. هاڻي هن ۾ لهرو به ايندو آ. ها. ڪلام به ايندو آ. ها ها. لهرو، ڪلام ها. ۽ هن ۾ راڳداري به معنيٰ اچي ٿي. ها. ان ۾ ستن سرن جو آهي. ها ها. پوء انگن جو معنيٰ ستن سرن جو معنيٰ انگ ٿئي ٿو. اڇا اڇا. ها سائين انهن ۾ اهي اصلي اسان جي ثقافت آهي. ها. مرلي جيڪي اسان جي ثقافت سنڌ جي ثقافت مرلي اسان جي سنڌي آهيون. مرليء کان ٻيو ڪهڙو ساز وڄايو؟ مرلي کان سواء پوء ٻيو اسان جو ثقافت اهي مرلي هڪڙو ئي آ. بس اهي هن سان ڪا ڍولڪي وغيره جا؟ ڍولڪي آهي کنجري جيڪي هو وٺي آ پٽ. ها کنجري آ. ها کنجري آ. اڇا اڇا. کنجري اسان هاڻي اهو ٻڌايو ته لباس توهان اهو ئي پايو گيڙو؟ اسان جو لباس ڪنو چير ڪاپڙي گرناري ها. ان جو لباس اهي صوفي اهي لباس اسان جو آ اصل لباس اهي. اڇا اڇا ڏاڍي مهرباني ڏاڍو گفتگو ڪئي سين وري اسان جو فنڪشن.